السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين۔ وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون۔ كذلك نخرج الموتى لعلكم تذكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑداریں راج ءِ شیریں بچ ءُ شیرزالیں دتگ ءُ مئے مہروان ءُ غمواریں مات ءُ گوہاراں۔ حکم دنت، ولا تفسدوا في الأرض بعد إصلاحها، زمین ءِ سرا تباہی میارت، ہچ پیمیں تباہی ءِ آرگ ءِ شمارا اجازہ نہیں۔ نہ ادا مردمانی عقیدہ ءُ باور ءُ ایمان خراب بکنے، نہ آیانی عمل ءُ کردار ءُ رفتار خراب بکنے، و نہ آیانی ملک ءُ میراث ءُ ڈن ءُ ڈگار خراب بکنے۔ اے تمام چیز حرام کرتگاں اللہ۔ ولا تفسدوا في الأرض۔ کسے کہ مردمانی عقیدہ یاں چہ توحید ءَ پہ شرک ءَ کاری، آ ہم فساد تالان کنگ ءَ۔ و کسے کہ مردمانی اخلاق ءُ رفتار ءَ چہ تقوا ءُ خدا ترسی ءُ حلال ءُ جائز ءَ پہ خدا مکن ناجائز ءُ ناشرعی ءَ کاری، اے ہم فساد کنگ ءَ۔ و کسے کہ اللہ ءِ ڈن ءُ ڈگاراں بے سبب ءَ بلڈوز کنانیں، پروشانیں، سوچانیں، ماندارانیں، مچاں، درچاں، داراں، جر ءُ بوچاں، گیابانی جنگلاتاں، حیواناتاں، وحشی ءُ اللہ ءِ یلہ جانوراں جنان، اے درا فساد اَنت۔ و اولی اصلاح ہمشی کہ اللہ وتی رسولاں دیم the و آ بنی نوع انسان ءَ را چہ کفر ءُ شرک ءَ پہ توحید ءَ کار۔ اولی اصلاح ہمشی کہ رسولانی ذریعہ ءَ اہتگیں پیغامے کہ اللہ ءَ پہ بنی آدم ءُ بشر ءَ کیت ءُ سر بیت ءُ بشر آئی سر عمل کن۔ اے بوت زمین ءِ اصلاح۔ و دومی اصلاح ءِ تہا اے ہم کیت، وقتے کہ ہمے انسان اللہ ءِ بندگی ءِ تہا ہر قدم ءُ ہر گام ءَ جہد کنگ ءَ بیت، کوشش کنگ ءَ بیت، وتی گندگ ءَ، وتی اشکنگ ءَ، وتی چارگ ءَ، روگ ءَ، آیگ ءَ، گرگ ءَ، یلہ کنگ ءَ، اے تمام چیزانی تہا وقتے کہ یکیں اللہ ءِ حکم ءُ فرمان ءِ سرا روگ ءَ بیت، اللہ رب العزت اے زمین ءِ سرظاہری شکل ءَ ہم پرائی آباد کنت۔ پہ موسم اللہ ءِ ہور گوارا، پہ موسم اللہ ءِ گوات ءُ اے حالات کائیں۔ ہمے پیم کہ ہمے ہورے کہ گواری، اے ہور پرائی ہچ اذیتے ءُ آزارے پیداگ نہ کن۔ شپ ءَ واجکار وپتہ ءُ واب ءَ، صبح پاد کیت، سبحان اللہ، ڈگاری پر ایں، حوضی پر ایں، کاچری آپ گپتگاں۔ و جنگل ءُ درچ ءُ داری تمام میس گپتہ۔ صبح پاد کہ وتی معمول ءِ کاران کن، وتی نماز ءَ پہ جماعت ءَ وانی، وتی مچا رو، وتی پسا رو، وتی ڈگارا رو، وتی دکانا رو، وتی ملازمتا رو، ہچ کاری خرابی نہیں۔ اگر اللہ ءِ بندگی ءِ تہا انسان ءِ اصلاح بو، گڑا اے میدان ءِ تہا اللہ پرائی آسانیاں کاری۔ اگر آ کارا یلہ دا، گڑا ادا اللہ ءِ نظام چپی۔ ادا گڑا اللہ آرا پیش داریت کہ دراجیں ڈکال کائے، دراجیں، ہچ خلاص بوگ ءِ ناما نزان۔ 2 سال، 3 سال، 4 سال، 5 سال، 10 سال، ہنچیں برباد کہ اللہ میاری 12، 13 سال زمین ءِ سرا ترمپے آپ نہ کپی۔ بلے اللہ اے دور انسان ءَ را نوکیں اسباب و وسائل داتا، چہ ہر کجا بہ بی پہ تکلیف و تکلف کاریت۔ بلے اے یک عبرت خبرے کہ پرچے کہ دراجیں ڈکال و یک اناگہ اگر ہوری بی گڑا ہوری نہ، تراشان انت رو۔ نہ مچی کلی، نہ درخت و داری کلی، نہ لوگ و جاہی کلی، نہ ملک و ڈگاری کلی، کلیں نظام زندگی پرشت و پروش و ختم۔ اے انسانانی عملانی وجہ۔ ولا تفسدوا فی الارض بعد اصلاحها۔ اصلاح ہمیشی کہ نبیاں کہ اللہ پیغام آورت، انسان پہ اللہ بندگی لگتن، زمین اصلاح بوت۔ و اصلاح دومی نعمتے کہ اللہ کنت ہمیش انت کہ اے پل و ملک و دمگ و علاقہ و کوہ و ڈن و ڈگار تمام موجود و آباد بنت۔ تئی روچ انقدر گرم نہ بی کہ بتوری، تئی شپ انقدر سرد نہ بی کہ ترا بتوری، تئی زمستان اذیت ناک نہ بی، تئی گرماگ پریشان کنوک نہ بی۔ اے درا اصلاح، شما بعد فساد مہ کنے۔ وادعوه خوفا وطمعا، و وتی رب ءَ توار بکنیت، بلے دو حالت ءِ تہا، چہ آئی نافرمانی و غضباں پترس ایت و چہ آئی رحمتاں امیدوار۔ مہربانیں انسان ءِ ہم مردم ہمے گت ءُ خیال ءَ داری۔ کسی کہ پہ تو باز مہربانی ہوئی، ہمیشہ من تو خیال کنی کہ آرا ناراض مکنی۔ آئی خبر ءَ بزوریں، چہ کہ آئی خبر ءَ پروشیں گڑا ناراض۔ چہ اللہ مہربان تر کسے نیست۔ ارحم الراحمین اللہ وت گوشی۔ چنقدر کائنات ءِ تہا مہربانی ببی، اللہ ءِ مہربانی ءِ دیما آ ترچکی و ذرہ ءِ برابر ہم نہ۔ ہمے کچکا بچار کہ پہ وتی گلڑاں وتا پہ کوش داں۔ اے گلڑ کہ مزن ما ہم کجا کہ ببنت، وتی نزیک ءَ نیلنت۔ نہ گوشنت تو مارا شیر میچینتا، پہ ما شپ و شپ تاکی جتا۔ ادرا اللہ ءِ مہربانی ہے۔ یک مشکے، یک لولکے، یک مارے، یک زومے پہ وتی چکا، پہ وتی نسل ءَ تکشوک انت، پریشان انت، جان ءَ وتی ءَ قربان کنو۔ یک مرگے تو لوگ ءِ تہا وتی، ہمشی بچک پہ وتی چورواں تا کجا رو؟ شاہینانی دیما نہ اوشتی۔ بلاہیں روباہ و رستر و درندہ آنی دیما نہ اوشتی۔ نہ جت و نہ گلینیتش۔ یہ اللہ ءِ رحمت۔ ہمے اللہ ءِ ناراضگی پترس ءَ تو آرا توار پر بجنت پہ امید و پترس۔ ان رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ ءِ رحمت گوں نیکیں مردماں نزیک انت۔ نیکیں کیا؟ نیکیں ہما انسان کہ ہر گام و قدم اللہ ءِ فرمان بر۔ وتی قول و فعل و عمل و ڈن و ملک و لوگ و ایوک خدائے خلق و ہجوم ہر کجا کہ دوندے نیکی آیانی نشانی ہے۔ گوشاں اللہ نزیک ہے۔ ان رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ رحمت گوشاں نزیک ہے۔ وهو الذی یرسل الریاح۔ یہ اللہ ہیں۔ اگہ نزانت، گڑا شر بزانت۔ وهو، ہما انت اللہ، اللہ جند انت کہ دیم دنت گواتانا مستاگی دیوک چہ وتی رحمتانی آیگا پیسر۔ اور گوات کہ کایاں، اے دہقان ڈنی و ڈگاری، اے گیابانی، اے مئے دیہاتی مردم و مخلوق گل نہ با۔ چار شر۔ ما شما آ کس کہ شہرانی تہا نشتگ، آئرا و سود دہنی بیچارگ بغیر، خیر، کسی دل آزاری ببی، بلے دیہات آرا چاگرد سرت نظر سک۔ آ ہور و گوات و اے موسمانی تبدیلی، اے تمام چیزانی تہا پریشان ہم باں، خوش ہم باں، گل ہم باں۔ اے اللہ ءِ رحمتانی مستاگ دیوکاں چہ آیانی آیگا پیسر۔ حتی اذا اقلت سحابا ثقالا، تاکہ ہمے گوات کوپگ ءَ کننت وتی ءَ گران باریں جمبرانا۔ اے جمبر وت یک دوتے، یک غبارے کہ اللہ رب العزت اے تمام آپ ہمے غبار ءِ تہا جاگہ داتگاں۔ و انسان بچار و عبرت کن۔ فرمان کن کہ اے جمبراں کہ گوات بڈا کن، سقناہ لبلد میت، ایشرا ما سردیان کنیں بریں، بروت پلان جاگہ۔ ہنچیں شہرے کہ او ویرانگے۔ فانزلنا به الماء، ہما ویرانیں، ہشکیں، ہما ناامیدیں زمین ءِ سرا کہ ہور گواری، آپا ایر ریچے، اللہ فرمائے کہ فاخرجنا به من كل الثمرات، چہ ہمے ویرانگیں زمین ءَ ہر پیمیں نیوگ در کے، ہر پیمیں فصل در کے۔ ہچی نہ بوتا، تہ چم ءَ کار کرتا، نوں تہ چم کار کن، قسما قسمیں درچ و دار و جر و بوچ و پل و بہار۔ زردیں، سہریں، شونزیں، اسپیتیں، کیرگیں، قسما انچیں پل در کے، کسانکیں پل درچکانی کہ ہمشانی تہ 10، 12 قسمیں رنگ یک پلے ءِ تہا تو گندے۔ کئے کہ درشتا؟ اللہ ءِ جند ءِ ذات۔ فأخرجنا به من كل الثمرات۔ فرمان کن گڑا نتیجہ ءَ بگر، اے خبر ءَ او بنی آدم، اے خبر ءِ توما بگر، اے خبر ءِ انجام ءَ قبول کن تو، آ انجام ایشیں کہ كذلك نخرج الموتى۔ او بنی آدم، اے مردگاں را ما ہمے پیم زندگ کناں۔ گندے کہ سالانی سال گوزیت کہ ڈکال ما گوشی نوں ہچی نی، نوں ہما زمین ءِ تہا اگہ تجکے تومے روتگی چیزے بوتا، ہما ہم نوں ختم بوتا۔ صرف تو ہورا بل کہ گواری۔ پدا سیل ءَ بچار اللہ ءِ قدرتانی ندارہ۔ كذلك نخرج الموتى، ہمے پیما کہ ما مردگاں زندگی کنیں۔ منا، ترا، اے دگرا، آ دگرا، شتگینانا، آؤکینانا، تمامینانا اللہ فرمان کن ہمے پیما زندگی کناں۔ نخرج الموتى۔ و اے مثال دیگا ایں اللہ رب العزت وتی پاکیں کلام ءِ تہا، وتی فرمانانی تہا، وتی گوہریں، وتی روح دیوک و ساہ دیوکیں فرمانانی تہا اے اللہ فرمان کن، لعلكم تذكرون۔ اے درہیں خبر پہ شما با، اے درہیں گپ و بیان کایاں تاکہ شما پنت بزورے، غافل و بے خبر مبے۔ بس خبر خلاص، پورد بدے، بجن جہلا، بجن بالا، تن وارت کنے بوار، رہت کنے برے، جت کنے بجن، شت کنے برو۔ نوں کہ پیر و عاجز بوتے، گڑا زانے کہ چیت باہینتا و چیت ٹاہینتا۔ بلے بہتر ہمیشہ او بنی آدم، لعلکم تذکرون، پنت بزور و پنت پہ وتی دنیا ءِ اے لمحیاں اشاں بنمال و سرمایہ پہ کپو وتی آخرت۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ وقت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر وز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔